اوكي، واضحة الشاشة عندكم بابا؟ واضحة دكتور. اوكي. هسه واضحة الشاشة بابا؟ بلي دكتور. Now we will start with the lecture, second lecture in the nose. These are the diseases of the nose, and we are starting with the congenital diseases of the nose. Now, congenital diseases all are rare diseases by far. The facial clefts, cleft lip, cleft palate, bifid nose, dermoid cyst and sinuses, I'll midline, aplasia of the sinuses, and atresia and stenosis of the anterior naris, or atresia of the posterior naris. The posterior naris atresia is the most common, the coenal atresia, and we will take it in details. The posterior coena, as you know, is the posterior opening of the nasal cavity. نشوفون هذه البيكتشر هذه we are seeing the nasopharynx from below from below yes دكتور، بس السلايدات ترى ما تتقلب، يعني باقي على أول سلايد. ها اوكي هسه واضح طيب يا دكتور. so this abnormality here, most common of these rare anomalies, and this is the nasopharynx. We are seeing the nasopharynx from inferiorly, يعني بالفارنكس endoscope هذا وده نشوف النازوفارنكس. هذه posterior coena اللي المفروض تكون مفتوحة. هنا نشوفونها closed. هذا الحالة تصير because of the persistence of the buccal membrane. هذا during embryological development هذا يصير الممبرين بعدين يصير بي ريزوربشن ويصير اوبننج. اذا بقى هذا الممبرين راح يصير عندنا هذه الكوين الاتريزي. الممبرين هذا يكون اما بوني او ممبرينس، يوجوالي بوني هو 90%، الممبرينس about 10%، والميكست ايضا less than that. الديجريز اوف ذيس abnormality ممكن تكون كومبليت unilateral اللي هو الكومنست او بايلاترال او انكمبليت يونيلاترال او بايلاترال، اول فورمز ماي بي فاوند، بس هو الكومبليت يونيلاترال هو الموست كومن. هذا تشوفون هناك انكمبليت بايلاترال. كلينيكلي البيشنت يكون اف ات از بايلاترال كومبليت يكون امرجنسي، طفل هذا اول ما يجي يعني بالولاده لازم انتم تكتشفوا الريزيدنت دكتور. يجي يصير أول ما يجي يبكي، أنتم تعرفون هالطريقة crying. During crying he will breathe through his mouth. But when he stays calm it will stop breathing because he's an obligate nasal breather. يعني ما يعرف يتنفس من الحلقة. بس من يبكي غصبا عليه يقوم يتنفس من الحلقة. ف gradually راح يصير cyanosed و يرجع يبكي مرة ثانية نتيجة الهايبوكسيا. الـ brain will stimulate crying وهذه تصير الـ bouts of cyanosis and crying. هذا لازم نفكر هذه الـ congenital abnormalities. Of course he will have nasal obstruction يصير discharge أيضا of the nose and sinuses will come off out of the nasal cavity anteriorly. Simple method to diagnose this condition. نجيكم الطفل بصالة الولادة تقدر تسوون فد NG tube أو كاثيتر، هذا الكلش رفيع اللي يستعملوه بالفيدينج. زين you pass it through the nose and you look through the oral cavity. If it appears معناته عندنا الكوينة is patent. If it does not appear معناته عندنا كوينة الاتريزي. طبعا اكو another investigation more precise اللي هي CT scan والكونتراست راديوغرافي، هذا بعد بنستعمله هسه. هو الجولد ستاندرد هنا عندنا السي تي سكان اللي نشوف بيه الديتيلز اوف ذا الكوينال اتريزيوم، بوني ممبريناس كومبليت انكومبليت بايلاترال يونيلاترال، كل هذه نكتشفها بالسي تي سكان. اوف كورس التريتمنت هي سيرجيكال. هذا الطفل يعطونه سبيشال تي
feed for يعني for feeding و start to prepare him for surgery to remove this membrane and we put a tube drain in this area ونفس اللي يستعملوا الاندوتراكيال تيوب نستعمل small size just bulge through this opening طبعا we remove the membrane and remove part of the posterior part of the nasal septum حتى لا يصير عندنا recurrence و closure of this opening ونخلي التيوب حوالي 3 شهور يلا نشيله 3 month for 3 month حتى يبقى stent ويبقى عندنا الopening without reclosure. The second type of diseases هنا ايضا it's very common هي التروما to the nose nasal trauma هذا تشوفونه دائما بالطوارئ يجيكم بالاوت بيشنت يجي التروما to the nose either a fight or a car accident or another some hit something while he is working in his house or other causes بس كل الكمبلين راح يجي واحد راح يجي swelling deformity بالنوز زين bruises under the eyes زين البين طبعا وtenderness ونيزل obstruction نتيجة deviation أو نتيجة السبتال هيماتوما اللي ممكن تصير after this trauma الدياجنوزس طبعا clinical once you see the patient you can see it has a trauma to his face first exclude head injury the history of loss of consciousness هذا أهم في البداية لازم you have to inquire about it إذا ما عنده history of loss of consciousness تقدر تتعامل وياه بعد أنت ك nasal fracture التريتمنت مالته هنا يعتمد على البرزنتيشن اذا جانا very early in the first half hour before swelling appear قبل ما يكون يبدي يورم خشمه هذا ممكن نسوي له immediate reduction والرجعه الى ال usual position اللي هو الميدلاين النوز اوكي اندر لوكال اسيزي طبعا نعطي ريجنال بلوك ونسوي له السيرجري انترميديت يجينا سوولن يعني يجينا ورا يوم يجينا ورا عدة ساعات هافي سوولنج اون ذا نيزال بريدج وما نقدر نسوي اسسمنت هنا للنوز بس راح نعطي تريتمنت لوكال ديكونجستنت و انتي بايوتيك و نعطي انالجيزيا ويجينا افتر 5 دايز بالتشلدرن اند 7 دايز in adults for adults وراها راح نسوي له assessment ونقدر اذا شفنا عدة deviation واضح نسوي له reduction under GI طبعا هذه السيرجري اللي هو usual presentation هذا نسوي له after 1 week before the 10 days من يوصل 10 days 14 days راح يصير يونيان بعد ما نقدر نسوي له هذه العملية اللي هي reduction of fractured nasal bones اللي هو الليت بريزنتيشن هذا الليت بريزنتيشن راح يصير عنده ماليونين وننتظر 3 شهور نقدر نسوي له راينوبلاستي انذر اوبريشن كولد راينوبلاستي وي فراكتشر ذيس بونز فروم اول سايدز اند وي ريتيرن ات تو ذيس نورمال بوزيشن طبعا اوف كورس ان سوتش كيسز وي هاف تو انكواير اباوت تو امبورتنت ايمرجنسيز ان سوتش كونديشن واحده هي اللي حكيناها اللي قلنا السبتال هيماتوما Once you examine the nasal cavity, show bulging of the nasal septum on both sides, usually bilateral. هذه septal hematoma should be dealt with immediately. هذا ما نقول له روح تعال ورا شو اسمه اسبوع وكذا مثل ما راح نحكي عليها هسه. والسكند emergency هي bleeding. هم عادة يصير عندهم bleeding and it will stop after a while. معظمهم يعني بس اذا بقى representation bleeding فهذا راح يجينا abstaxis وراح نتعامل وياه كيس أو abstaxis another important subject هنا عندنا هو ال CSF rhinori from its name now the cerebrospinal fluid will leak through the cranial cavity into the nasal cavity it causes a mostly traumatic and sometimes it's spontaneous يصير عندنا فد congenital defect ويصير من عدة
نتيجة rise of pressure for any cause ويصير عنده leak أو destructive lesion مثلا tumors erode the skull base and make a connection with the nasal cavity. Clinically the patient عنده watery fluid dripping from the nose. Watery fluid dripping from the nose. وهذا الفلويد يختلف عن النيزل سكريشن because it contains glucose. بالنيزل سكريشن بالنيزل ميوكوس سكريشن ما بي جلوكوز. And the most important complication هي المننجايتس ممكن يصير retrograde infection ويصير عندنا مننجايتس عند البيشنت. هذه the most important presentation. CSF remains clear when stand in a test tube. بنخلي نجمع في التست تيوب يبقى clear. بينما nasal discharge شي يصير عندنا leaves a sediment because of the mucus and other proteins. راح لانه بي proteins فراح يصير بي sediment. هاي another difference between the nasal secretion and the CSF. الثيرد ديفرنس عندنا nasal discharge stiffens handkerchiefs يعني تخلي على جفية أو كلينكس راح يصير شنو stiffness بيها يصير قوية بينما CSF ما يسوي هذه الحالة عندنا. الرابعة هي الجلوكوز كونتين طبعا هذا نقدر نعرفه بالأوكسيديز بيروكسيديز بيبر ستريبس أو بايوكيميكال تيستينج نسوي له تحليل هو هذا نفس الفلويد ونشوف الجلوكوز كونتينت اذا بي جلوكوز طبعا هذا ديفينتلي سي اس اف ونقارنه طبعا ويا السي اس اف obtained from a lumbar puncture as the sugar is reduced in cases of meningitis خاف عند بادي meningitis البنشيت. Another thing هو بيتا 2 ترانسفيرين هذا سبيسيفيك فور ذا سي اس اف موجود بس بالسي اس اف هذا للبروتين and can confirms the diagnosis of CSF leak. إذا طلع عندنا معناته definitely this is a CSF. الالكترونيك نوز this novel strategy distinguish بين CSF والسيرم. هذا الالكترونيك نوز عبارة عن جهاز هو الكتروني يستعمله للتفريق بين هاي الفلويدز أما CSF أو سيرم يقدر يفرقنا بين CSF والسيرم. الاوتو راينوريا هنا CSF يجي من الميدل اير may show fluid and conductive hearing loss بالميدل اير راح نشوفه الكولكشن. another ايضا another thing هو الدبل رينج ساين اور تارجت ساين هذا نتيجه التروما راح يكون ميكست وذ بلاد فبالتروماتيك كيسز CSF is mixed with the blood. It helps in the diagnosis. راح يصير يعني blood بالنص ودائرة دائرة أيضا فت circle اللي هي CSF يسموه target sign. هذا discharge placed on a piece of filter paper which shows a central spot of blood and a peripheral halo of CSF. That spreads more and faster than the blood. انه هذا يصير بامتصاص اكثر اسرع من البلاد فصير عندنا هذه التارجت ساين. طبعا مثل ما قلنا البيشنت ماي بريزنت ايضا وذ مننجايتس يعني يجيك ايضا راسا هو عنده مننجايتس. انفستيجيشن هنا شو نسوي للمريض؟ عندنا ديفرنت تايبس اوف انفستيجيشن الفيرست وان هو الانتراثيكال فلوريسين يعني هذا نحقن فلوريسين انجكشن اوف فلوريسين 10% 0.1 ml diluted in a patient on CSF يعني أول شيء نسحب CSF نخبطوي هاي الكمية من الفلوريسين بهذا التركيز and then we re-infuse the CSF in slowly over 30 minutes خلال 30 minit يلا ندفع كل مرت الثانية لل CSF. هنا النيزل اندوسكوبي identifies the special green هذا طبعا الكلر مالته مميز جدا شوفوا فلوريسين in the nose and sinuses at the site of the CSF leak هذا ممكن يطلع لنا site of CSF leak طبعا this is limited by the allergy to this substance. الراديو نيوكليايد
سيسترنوغلافي هذا انجكتد انتراثيكالي وبلجت اوف كوتن قطع صغار من القطن نخليها بالسسبكتد سايتس مثلا هنا بالروف اوف ذا اثمويد بالسفينو اثمويد الرسس بالميدل مياتس بالاوستيكين تيوب و مونيتورينج اوف ذا ديستربيوشن اوف ذا تريسر هنا دان وذ اسلتيليشن كاميرا كاميرا خاصه the bludgets are assayed for tracer 12 to 24 hours هذا مشكلته فترة طويلة يعني يحتاج يوم تقريبا نستعمل الجاما كاونتر ونفحص هذه المادة موجودة أو لا ال CT سيسترنوغرافي هذا done after intrathecal administration of radio opaque contrast اللي هو متريزاميد متريزاميد نسوي له ونفتح ندفع للداي ونسوي له سي تي اللي هو اللي يشوفنا البريزنس اوف ذا سي اس اف انذر انفستيجيشن هي الام ار اي سيسترنوغرافي هذا نان انفيسيف يختلف عن السي تي بانه نان انفيسيف اند نان ايونايزنج تكنيك اند هيفيلي تيتويتد ايمجز وذ فات سبريشن And video reversal provides a means to image the CSF leak site. هذا مشكلته شنو؟ لازم يكون اكو leak at the same time of the MRI sequence. يعني او من نسوي MRI لازم اكو بنفس الوقت اكو leak حتى يطلع لنا leak. هذه المشكلته الرئيسية يعني معظم هم البيشنت يجون temporary. يصير عندهم ليك ويوقف يصير ليك ويوقف لذلك هذا فد دروباك ان ذس انفستيجيشن بينما هي كلش يعني واضحه وكلش دقيقه يعني بالام ار اي فايش يسوون هم المريض هنا يدخلوا ام ار اي ويظلون يعيدوا للام ار اي الى ان يصير ليك ويصادف ويا الام ار اي ويطلع الليك فعمليه شويه متعبه وطويله آخر ميثود هي simple ميثود هي placing high dextro sticks يستعملها بالدايبيتيز diabetic patients يستعملوها لقياس السكر نخليها various sites to look for the glucose in the CSF من يتغير الكلام راح نعرف هذا أكو glucose معناتها أكو CSF leak okay التريتمنت طبعا هنا الايرلي تريتمنت هي شنو افويدنس ثيرابي نستعمل وياهم وي افويد انفكشن باي جيفينج انتي بايوتكس وي تيل ذا بيشنت تو افويد بلوينج اوف ذا نوز اند افويد اني لوكال تريتمنت يعني ما يصير نخلي باكينج مثلا بالنوز اوكي اذا بقى اربع اسابيع ماكو ريسبونس مور ذان 4 ويكس هنا السيرجيكال تريتمنت هي الاوبشن الثاني مثل ما تشوفون هنا عندنا هذا البرين تشو هذه الديورا وهذا السكال السكال بيس هنا راح نخلي الديفرنت تايبس اوف تكنيكس بس هو هذا الموست امبورتنت 3 لاير تكنيكس واحد ندخله بداخل بين الديورا وبين البون واحد يكون اكسترنال وانذر وان external for three layers يصير واحيانا يستعملون شانت اذا كان البيشنت عنده هاي فلو ريت اوف سي اس اف زين يسوي يا شانت حتى نقلل البريشر ويصير كلوجر اوف ذس اوبننج ناو سبتال ديفيشنز اند سبيرس هذا ايضا ا فيري كومن finding in the population and more than 80% of the population items nasal septal deviation بس مو كلهم symptomatic السيمتوماتيك هم اللي يجون البرزنتيشن مالتهم nasal obstruction bleeding crustacean sinusitis هاي البرزنتيشن مالتهم وممكن بس هدك يصير عندهم خاصة اللي هم عندهم the spare like هذا ال sharp pointed deviation ممكن يصير عندهم pain headache أو أحيانا يصير أسوي external deformity هذا ال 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 deviation septal deviation etiology usually due to trauma أما developmental أو during birth
يعني بالبيرث كانال، يصير سكويزنج للنوز ويصير تروما، وهالتروما تضل تتطور شوي شوي فايبروسيس، ويصير عندنا الديفيشن. طبعا التريتمنت مالته اذا اسمتوماتيك نو تريتمنت، واذا اسمتوماتيك يحتاج سيرجري اللي العمليه اللي نسميها سبتوبلاستي. شوفون هذا is a very important test. You just elevate the tip of the nose. راح تطلع هذه الكودال end of the septum on one side. إذا طلعت on one side ما مو بالميدلاين، معناتها عندنا caudal dislocation. هذا one of the types of septal deviation اللي هو surgery indication for surgery because it will affect the valve area. هاي الvalve area اللي حكينا عليها بالمحاضرة الأولى. فيصير عندنا significant nasal obstruction. مع الرغم من انه الديفيشن قليل بس يجي دائما بالفالف اريا فيسوي لنا سيمتوماتيك، يكون سيمتوماتيك والبيشنت از سفرينج فروم نيزل اوبستراكشن. التايبس اوف نيزل سبتال ديفيشنز اكو تقسيم خاص لها يسموه بلادينياز كلاسيفيكيشن، هذا اللي هو يعني بال 2008 طلع تقريبا. ينقسم الى 7 تايبس. الفيرست تايب هو فيرتيكال deviation angulation at the valve area but it does not touch the lateral wall، يعني ما يوصل للinferior turbinate. type 2 هو نفسه بس يوصل للinferior turbinate. type 3 هذا posterior يصير deviation touching the anterior end of the middle turbinate، هذا superior يصير زين. هذا type 3. type 4 هو mixture بين ال 2 وال 3، يعني تايب 2 وتايب 3. التايب 5 هو هنا الديفيشن يكون سبير along the floor on one side، الاذر سايد يوجوالي از فلات ماكو اي ديفورميتي بي. بينما تايب 6 هنا عندنا نفس الشيء، هنا اكو سبير بس الاذر سايد هم بي سبير along the floor نتيجه الانلارجمنت اوف ذا maxillary crest، هاي the wings of the maxillary crest، فيصير on both sides. And type 7 هو mixture between these two these or six previous types. يعني إذا صار عندنا mixture هو هذا type 7. septal hematoma مثل ما حكينا عليها هو collection of blood under the mucoperichondrium. يعني ينفصل البريكوندريوم عن الكارتليج of the nose of the nasal septum ويصير accumulation of blood in this area. التروما طبعا هي most common cause and sometimes اكو blood diseases هذه اللي يسوي لنا هذه المشكلة. اللي هو rare طبعا cause. هاي الكومبليكيشنز مالتها ممكن يسوي لنا ابسس مثل ما راح نشوف هسه، ممكن يصير عندنا سادلينج، ممكن يصير ثيكنينج اوف ذا سبتم. التريتمنت هنا طبعا اميديت، شود بي اميديت، هذا يعتبر امرجنسي. هنا وي اوبن ذا ابسس اور ذا هيماتوما انتيرير، لهنا نسوي انسجن ونفتح ونسوي سكشن نطلع كل البلاد. اند وي بوت ا درين فور 3 دايز اند وي بوت bilateral packing anterior packing to realign the flaps to the nasal septum. طبعا الباكينج removed after 2 days والدرين is after 3 days with antibiotic coverage of course. اذا بقى هذا الهيماتوما ما سوينا له تريتمنت راح يصير عندنا abscess formation. هي نفس الهيماتوما راح يصير abscess، طبعا راح البين راح يصير عند البيشنت مو بس نيزل ابستراكشن، راح يصير عند بين فيفر ويدي نيزل ابستراكشن وسوالينج اوف ذا نوز اكسترنال سوالينج، مو بس هذا السوالينج اللي نشوفه باي لوكينج انتو ذا نيزل كافيتي. الكومبليكيشنز هنا ممكن يصير عندنا سادلينج، ممكن يصير عندنا مننجايتيس، ممكن يصير عندنا كافيرنس ساينس ثرومبوسيس. التريتمنت طبعا ايضا درينج ات ذا سيم تايم ذا سيم مانر وذ هيماتوما، ونخلي تيوب درين اند وي بوت بايلاترال انتيرير باكينج فور 3 دايز فور 2 دايز
drain for 3 days. Septal perforations are the نفس nasal septum. Okay, so at the perforation and a connection between the two nasal cavities. The etiology either mostly is trauma and sometimes chronic diseases and sometimes tumors or abscess مثل هذا اللي شفناه hematoma or abscess صار necrosis with septum or sometimes foreign bodies lodged there for a long time راح تسوي لنا ايضا septal perforation. Poisonous materials خاصة ذول السنيفرز اللي يشربون مخدرات drugs عن طريق السنيفنج فيسوي لنا severe vasoconstriction ويسوي لنا ايضا هذا البيرفوريشن. وات لاست يعني ممكن ايديوباثيك ما نلقى اي واحد من هذه الكوزز هو الموجود. كلينيكلي هنا البيشنت ممكن يكون اسيمتوماتيك معظم الحالات يكون اسيمتوماتيك. But the usual presentation هو يصير crustation على الايدج اوف ذا بيرفوريشن هنا يصير crustation وهو هذا الكراستيشن من توقع تنشله زين راح يصير عندنا شويه مايلد بليدنج ابيستاكسس. وسمتايمز البيشنت از يجينا وصلنج يقول انا متنفس تطلع صافره من الانف يعني مالتي. واحيانا قليله يصير عندنا بين البيشنت ايضا. انفستيجيشن نسوي سيرولوجيكال تيست فور كرونيك ديزيزز والاي اس ار جي كي وناخذ بايوبس اذا شكينا بتيومرز او غيرها. التريتمنت هنا is just to prevent crustacean by alkaline douche او نعطي جلوكوز 25% hypertonic glucose واذا صار عندنا bleeding نسوي كوتري. وفاينالي اكو surgery surgical treatment for the closure of this perforation by different types of flaps او ممكن نستعمل what is called the obturator اللي هو fashioned according to the site of the bleeding of the site of the perforation and we just put it there to close the perforation. Now inflammations of the nose we have this important inflammation and I said عندنا الهير فوليكلز الموجوده بال الفستيبول اوف ذا نوز هنا الهير الموجود اللي هو نسميه الفايبريسي الهير فوليكل از انفكتد وصير سيلولايتس او ابسس بيه فنسميه الفرنكلوسس. هذا طبعا it is simple infection but why it is important in this area هذه الاريا اللي هو التراينجل بين الميدل الميديال كانثس والايج اوف ذا ماوث والميد لاين. هذا التراينجل يسموه دينجر تراينجل. Why? Because the blood, the venous blood from this area goes back to the cavernous sinus. فينتقل ممكن اي infection بهاي الاريا ينتقل للانتراكرينيالي للcavernous sinus. So we have to treat this condition aggressively. شوفون البيشنت عنده swelling, tenderness, redness of the area. من يبدي هيدك احنا راح نبدي نفكر بالكومبليكيشن. وي هاف تو اسك اباوت هيدك زين. فالتريتمنت مالته سيستميك انتيبايتيك ونعطي ايضا لوكال انتيبايتيك تو ذا اريا. الكومبليكيشن مثل ما قلنا هي الكافيرنس ساينس ثروبوسس او سيلولايتس ان ذا اريا كلها. الفيستيبلايتس اللي يصير نتيجه الدرماتايتس دermatitis allergic skin condition ويصير عندنا painful fissures وinfected ويصير عندنا هذا type of vestibulitis. طبعا هذا المهم هنا هو نعطي الستيرويد local steroid هو the most important drug ونعطي ايضا local antibiotic و oral antibiotics اذا كان عندنا infection وياها. الارسبلاكس والامبيتايكو انا وراء rarely encountered because of the use of antibiotics. هذا الارسبلاس نتيجة spreading streptococcal infection. يصير small breaks بالسكن وswollen when the duration occur. طبعا treated by antibiotics local and systemic. والامبيتايكو هنا staph infection. تبدي على شكل بلي و rupture forming crustacean
على النوز. ايضا تريتمنت مات سمبل باي جيفينج لوكال اند سيستميك انتيبايوتيك. Now inflammation of the nasal cavity inside the nose, we are going inside the nasal cavity. The most common هو all of the يعني complain of this condition اللي هي common cold. Etiology هو rhinovirus transmitted by direct contact or airborne droplets. يصير عندنا transient ischemia بعدين hyperemia بعدين profuse serum mucinous secretion هاي الستيجز مالته. بالischemic stage after incubation period of 1 to 3 days is a burning sensation in the nasal pharynx. كلكم اذا تركزون تحسون بهذا ال burning sensation من واحد يبدا عنده common cold يحس اكو فد burning sensation behind the nose وبالنيزال ميوكوزا. Then sneezing with a feeling of shivering هاي بال ischemic stage. بعدين hyperemic stage راح يصير بروفروز راينانية راح يبدا عنده nasal discharge nasal obstruction وبايركسيه. بعدين السكندري انفكشن الديسشارج راح يصير شنو يلوش جرينش ويصير ثيك ثيكر مور ثيك. اخر شيء الستيج اوف ريزوليوشن اوكرز افتر 5 days and the patient will heal spontaneously طبعا without treatment انه viral infection. هذا الديفرنشال دايجنوزيس ممكن الالرجيك راينايتس فازوموتور راينايتس ممكن مس with this condition complication ايضا secondary infection of the respiratory tract and ear انتقل الانفكشن من النوز تو ذا sinuses تو ذا ear او الميدل ear. التريتمنت مالته معروفه البروفيلاكتيك يعني avoid contact with anyone case. والثيرابيوتيك هو الريست هوم وانرجيزيا نعطي decongestant pseudoephedrine وانتيستامين وفيتامين سي وانتيبايوتكس فور سكندري انفكشن واستيم انهاليشن وذ منثول. هذا كلش مهم يخلي الدراينس ويسوي لوزنينج اوف ذا سكريشن حتى يصير الكليرنس فاستر. و اللوكال الفيزو كونتراكتس فيزو كونستركترز هذه كلش مهمه لازم نستعملها لمده محدده 1 week يعني أكثر شيء 1 week not more than 1 week because it will cause hypertrophic rhinitis بعدين rebound phenomena وسوينا what is called rhinitis medicamentosa. هذه دائما نركز عليها عند المرضى هو يخليها كم مرة يشوف نفسه ارتاح خشم انفتاح ظل يستعملها على طول عند الحاجة. Other types of acute rhinitis عندنا associated with influenza and xanthemas special forms of acute infective rhinitis ايضا rarely seen هو الدفثريا والارسبلاس والغلانديرز والانثراكس هذه ما موجوده تقريبا عندنا. الكرونيك rhinitis عندنا either chronic non-specific rhinitis اللي هو either simple chronic rhinitis هذا اللي نشوفه بمعظم الالرجي او الهايبرتروفيك rhinitis ايضا جماعه الالرجيك rhinitis او جماعه الراينايتس ميديكامنتوزا يصير عندهم for a long time يصير hypertrophic rhinitis ويحتاج surgical treatment because of the fibrosis اللي يصير بالترمينيت وتبقى enlarged ما يصير بيها shrinkage. العكس مالت الاتروفيك rhinitis هذا chronic inflammation بالنزل الميوكوزا بس شنو يصير عندنا atrophy occurs due to periarterial fibrosis and end arteritis and the nasal mucosa and turbinate. The cause مالته not fully unknown but infection اكو عدة theories about infection endocrine disorders vitamin deficiency or all are claimed for this disease. The types مالته اما primary atrophic rhinitis او secondary يصير دائما عندنا post operative لواحد يسوي لنا radical turbinectomy ويصير عنده هذه المشكله أو chronic disease. The primary هذا without cause يجينا patient is called Ozena هذا disease the primary atrophic rhinitis يصير degeneration with ciliated epithelium and formation of a thick adherent crust in the nose بعدين يصير atrophy of the turbinate بعدين يصير secondary infection with the saprophytic organisms
الاير واي هنا راح يصير وايدنج حتى يسمونه امتي نوز سندروم. شوفوا هنا قسم للكتب يسميه امتي نوز سندروم، يعني تباوع من you are looking through the nasal cavity it is empty ما بيها تربنيتس. بس البيشنت شو يصير عنده sensation of nasal obstruction has experienced. ليش؟ لانه عندنا he cannot sense the air coming in and out of the nasal cavity ونتيجة الكراستيشن طبعا. It is more common in females about puberty. ال patient عنده foul stench ريحة كلش مو طيبة بس هو ما يحس بيها not noticed by the patient اللي هو طبعا عنده anosmia أيضا واحدة من ال presentation مالته. أيضا anosmia ممكن يجي epistaxis or sometimes occurs لأنه من separation of the crust. التريتمنت مالته هذا أهم شيء هو we have to remove the crusts اللي نستعمل syringing with warm isotonic solution ونطي طبعا hypertonic glucose هذه كلها تحفز الميوكوس membrane to grow up again اللي هو hypertonic glucose 25% in glycerin drops to prevent adherence of the crust and inhibit saprophytic infection. Local or systemic antibiotic دائما نستعمل الريفادين هنا for 6 weeks one capsule daily for 6 weeks. Other measures أيضا may be used like potassium iodide therapy or stilbestrol hormonal therapy local or systemic to increase the blood supply of the atrophic mucosa تزيد blood supply لأنه صار اسكيميا بيها. Surgical measures هنا to reduce the caliber of the airway هنا نقلل ال caliber of the airway. أما insertion of submucosal grafts أو teflon based أو submucosal injection closure of the nostrils اللي هي اليونغ operation يسموها closure of the nostrils for a period of several months طبعا توصل 1 year اللي هي most important and give a good results هذه اليونغ operation. السكندري اتروفيك راينايتس مثل ما قلنا يوجوالي ات از بوست سيرجيكال نسوي واحد راديكال تربينكتومي كل شيء يشيل التربينت كلها من الطول للطول يصير عنده هذا شو اسمه او كرونيك ديزيزز مثل السبلس واللبس. انذر امبورتنت كونديشنز هي الراينايتس سيكا. سيكا هاي افكت ذوز وركينج ان ا داستي انفايرمنت مكان كله تراب ومعامل الطابوق وغيرها زين هذا يصير السكريشنز كلش ثيك وفيسد وستاجننت ميوكوس بلانكت اللي يسوي لنا كراستيشن. هذه طبعا هنا شلون الفرقه عن الاتروفيك راينايتس هنا ما بي اي اودر اتس نوت افويتد. التريتمنت طبعا بس لابريكيشن سبراي اكو لابريكان سبراي نورمال سلاين او نعطي اوينتمنت. الراينايتس كازيوزا هذا هنا عندنا انفكشن اوف ذا ساينسز وبقى بدون تريتمنت وصارت السكريشنز او البص موجود بالساينس از ثيك تشيزي ماتيريال دبليز وتطلع من الساينس انتو ذا نيزال كافيتي. هذه طبعا يحتاج الى ووش ونحتاج انتيبايوتيك كفرج تو ريسيوم ذا نورمال ميوكوس ممبرين. هذا الرير كيز كوزز اوف سبيسيفيك انفكتيف كرونيك راينايتس هي السيفليس والياوز واللوباس والساركويدوسيس والدفثريا. Now sinus barotrauma أو barotraumatic sinusitis. هذا الباروتروما المصطلح شوفوا من أكو change بالenvironmental pressure. هذا الenvironmental pressure change will affect any body cavity containing air. Air. فايش عندنا احنا الكافيتيز اللي الميدل اير وعندنا الساينسز وعندنا اللانكس. اللانكس طبعا مو شغلنا بس المهم عندنا هو الميدل اير والساينسز. كل ما كانت هذه الكافيتي كبيره التشينج اوف بريشر راح يكون تاثيره اقل عليها. لذلك معظم الناس يشوفون تاثيرهم على الميدل اير يشوفون يصعد بطياره وينزل ايش عسه باذن الطقطق وتنسد وتنفتح
بس السينوسايتس اقل، لانه السايز مالتها اكبر من الميدل اير، هاي فتاثيرها اقل. بس ممكن تصير خصوصا دول اللي عندهم ديفورميتيز او ناروينج او عندهم باثولوجيز مثل نيزل بوليبوسيس وغيره. فالباثولوجي هنا ايش وقت يصير؟ من يصير ديكريز بريشر اندين وذين ذا ساينس، هذا دائما يصير ديورينج ديسنت. احنا من نصعد بالايربلين او اير كرافت ايش راح يصير عندنا؟ البريشر الانفيرمنتال بريشر يقل، الاير بالساينسز راح يصير هاي بريشر، راح يطلع من الساينسز حتى يصير ايكوال تو ذا انفيرمنتال بريشر. بعدين من تبدي الطياره تنزل راح يزيد الانفيرمنتال بريشر، المفروض شو يصير؟ الاير يطب داخل السينسز ويعادل البريشر. اذا كان اكو ديفورميتي او سمثينج كلوزينج ذا اوبننجز اوف ذا سينسز راح يبقى يظل نيجاتيف بريشر بالسينس. هذا النيجاتيف بريشر هو اللي يسوي لنا هذا الباثولوجي اللي هو البارتروماتيك سينسايتس. راح يصير عندنا بين بالفرونتال اريا وبالتشيك اريا، يصير اكسترافازيشن اوف فلويد من الميوكوس ممبرين، وبعدين هذا ممكن يصير انفكتد ويصير سينسايتس. طبعا هنا نستعمل البريفنتيف ميجرز دائما. عندنا اي واحد عنده ابر ريسبيرتوري تراكت انفكشن يعني بريفرابلي ما يسافر يعني بالطياره، ياجل السفر مالته زين. واي واحد عنده ساين او سيمتومز اوف ستيكن تيوب ديسفانكشن او يدي يسافر اول مره بالطياره، ننصح دائما ياخذ ديكونجستنت دروبس فور 3 دايز بيفور ترافلينج. هذه كلش مهمة قبل ما يسافر، 3 أيام يظل يقطر هذه الديكونجستنت دروبس حتى ما تصير عنده مشاكل بالإير أو بالساينسس. فورم بدي بالنوز أيضا تزا كومن برزنتيشن، هذا بالإمرجنسي شوفوها. يوجوالي البيشنس آر تشيلدرن أو منتال ريتاندد أو سامتايمز ديورينج تروما، واحد في ملتبل تروما تدخل مثلا ستونز حجار من الشارع او بالطريق وتدخل بالنيزل كافيتي او بالساينسز. هنا الاطفال خاصه البرزنتيشن مالتهم يونيك، يكون طفل يخلي فورم بدي يخاف يحكي، يبقى ورا فتره يصير يونيلاترال فاول سمالينج ديسشارج، يصير انفكشن والديسشارج يزيد بهاي الجهه فيصير يونيلاترال فاول سمالينج ديسشارج ان ا تشايلد از ا فورم بدي انتل بروث اذروايز. نيجيكم هيك برزنتيشن هذا فورم بدي انتل بروف اذروايز. ممكن يجينا بليدنج، ممكن يجينا بين، ممكن يجينا سنيزنج او نيزل اوبستراكشن. طبعا التريتمنت كان بي دان اندر لوكال اور جنرال انستيزيا ريموفال بالنوز الا اذا كان امباكتد او ديفيكالت فيري ديفيكالت او ان كوبراتيف تشايلد، ممكن حولها للجي اي. Now the last condition هنا رح ناخذها بالنسبة للنيزل كافيتي هو what is called the rhinolith. Rhinolith هذا هنا يصير concretions و calcification around anidus بالنص، هاي مثل ما مبينة بالسي تي سكان. هذا دائما اكو فورم بدي يبقى without symptoms ويبقى ما حد يدري بيه، يبقى فترة طويلة راح يصير عليه concretions وcalcification ويبدي ورا فترة طويلة يسوي لنا symptoms. ممكن مو foreign body، ممكن blood drop of blood أو mucus ويصير عليه هذه concretions. and الثاني الremoval لازم يكون under GI لأنه هنا تكون hardly attached to the nasal septum and to the nasal lateral nasal wall، فيسوي لنا severe bleeding when we remove this pathology. So it should be done under general anesthesia. Okay, now we are finished with this lecture. Any questions? العفو دكتور.